عليكم، مرحبا بكم. bienvenue sur la chaîne ام فؤاد. اليوم غادي نديرو كرانتيكا. كاع الجزائر تعرفها. كرانتيكا كاع معروفه عندنا هنا في الجزائر. غادي نبدو على بركه الله. عندي 500 غرام تاع كرانتيكا الطل، عندي حبه بيض، كاس اتاي تاع زيت، عندي حرور، كمون، نص كاس تاع حليب، وعندي هنا نيشان، عباد نيشان 2 لتر تاع الماء، خليت منهم شويه، هذيك شويه نكملها بالحليب. وعندنا الملح بيان سور. نعاود. هنايا نوزافون 500 غرام دو بوا شيش. كارانتيكا كاسكو سي دو بوا شيش مولو. Là c'est du pois chiche moulu à base de pois chiche moulu très fin, très finement. Un œuf, un verre de thé à l'huile, du poivre, du cumin. Et là nous avons 2 litres d'eau. Ce qui reste, on le termine avec le lait. Et la kalantika, elle se marie très très bien avec le cumin. Et le sel bien sûr. غادي نبداو على بركه الله. هنايا الخمس تاعنا الطل، هنايا نديرو الزيت، حبه بيض، نجمو تاني نديرو نص رطل. الوغ نص رطل اللي يدير نص رطل نديرو نص كاس تاع زيت، وتوجور حبه بيضه، نص كاس تاع زيت. نديرو الحليب هو اللي يدير هذيك القشوريه الكحله. اي اونتر طون الملح هي تبغي الملح. اي اونتر طون نحمو الكوشه تاعنا لو كومان. غادي ندير كمون كومان، ومن الطيب تاني نرشوها بالكمون اللي يبغي الكمون. ونزيد لها هذا تاع الماء. هذه بوغ سو كي يبغوا يديروها هكا تو سامبلومون. بصح اليوم انايا غادي نديرها او فروماج فوندو تاع لا باش كيغي. نجمو نديرو تاع بورسيون، نجمو نديرو تاع شيف. انا اليوم غادي نديرها او فروماج. شوالا يفو بيان ميلونجي. Elle est très bonne. تاكلوها بالخبز في اون اسيت. شوالا elle est accompagnée بالهريسه. Elle est toujours accompagnée avec de la harissa, avec du piquant. كرانتيكا تاعنا تاع جدودنا وكاع الناس تبغيها. On mélange bien, très très bien. Voilà, on ajoute le fromage. Plus vous mettez de fromage, plus c'est bon. Mais il ne faut pas en mettre trop. Et si vous mettez beaucoup de fromage, il faut diminuer le sel. Il a donné le fromage بزاف نقصوا شويه من الملح. Voilà, tout est bien mélangé. Maintenant, je vais la mettre dans un plat. غادي نديرها في plat ونديرها في الكوشه الطيب. Je vais la mettre dans un plat et la mettre au four à cuire. Elle a au moins pour 1 heure. Une fois que نشوفوها باللي دارت لا كروت من التحت نشعلو من الفوق. Une fois que نشوفو لا كروت elle a de la croûte comme une tarte, on allume en haut.
faut bien mélanger tous les ingrédients. Et le four, il faut qu'il soit bien chaud. والفوغ تاعكم راح تحموه مليح مليح. بور اللي يبغي يدير نص سرطان يدير توجور حبه بيض، يدير نص كاس زيت، ويدير يوطرو نص تاع ما، يوطرو نص تاع ما ونص كاس تاع حليب. توجور الحليب باش يدير هذيك لاكروت الكحله. دونك شنو غادي ندير؟ غادي نديرها في ان بلا، نديرها طيب ومن بعد نرجع لكم. جو في لا ميت دون ان بلا، جو في لا فير كوير اي ابري جو ريفيندري. وهنا نسيت واش نقول لكم، الا كندهنوا لو بلا تاعنا. هاي وينا يفو ويلي لو بلا، جوست لو ويلي، mettre de l'huile, voilà, et on va mettre la carantica ici. Voilà. Et on va mettre à cuire. نديروها في الكوشه طيب من بعد نرجع لكم. هاي وين الكراتيكه تاعنا طابت. هاي وين شوفوا كي طابت شابه. خليناها اللي تخلوها تبرد او موان ساعه ولا ساعه ونص باش تقدر بروحها. ها اللي يبغي الكمون نديرو كمون، سبودروها بالكمون درنا الداخل. واللي ما يبغيش الكمون ما يديش. Ceux qui aiment le cumin, pardon, ceux qui aiment le cumin, ils se poudrent de cumin, sinon ils mettent pas. Et تاكلوها بالهريسه والخبز، ديروها في طبسي تاكلوها. نتمنى ان شاء الله ديروها وتعجبكم، وتديروا لي جيم وتابونوا في لاشين تاعي باش دائما يخرج لكم الجديد. وبالتوفيق. ميرسي اي او ريفوار، بون ابيتي.